بی بی آمینہ مبارک فرمائی دا سے خلی بچی شپکیو دشما پخوب کی میولی دلو یو خل انسان مخامخ شلو ماوتوی سو کی آدم علیہ السلامی آئے آئے بی بی آمینہ ویزد خوشحالی کرنا زمخکم بی بی آمینہ دا پیغمبرانو بخونو خمینولی دلی کرنا وچی محبوبی کریم راگے پیغمبران اینما ناشنا خبر دا آدم علیہ السلام میولی دلو ما دیوی قربان بی بی آمینی مبارک آدم علیہ السلامی ما سنگران لی وی دیل العالمہ ستاپ حمل بانے آخر الزمان پیغمبر مبارک شکل پیداشی نام والا محمد الرسول اللہ کی اور بیاسو ہوئی ہوتا وتوی قربان ذرا علمہ ڈیرہ بختور بی بی بختور بینی کائنات بچا پسینہ کی چی عشق مصطفیٰ ہوئی اگا بختور دینو سبحان اللہ ہوئے گا بچا پسوبان چی عشق مصطفیٰ دے اگا بختور دے بچا وگونا شیدہ حضور شانہ ہو رہی اگا وگونا بختور دی دلد اخلاص ہو سا پورے زمان وگونو لے سبحان اللہ لانا در آگلے اس گزارے ہو کا اس لگا گزارے ہو شوا سبحان اللہ ہوئے دقہ سے سرور خان و ما غریب خوب بچے زو شوروش و بدیبت و مکہ یو لیمٹ و خب محبت دی سبحان اللہ ہوئی زوی مجیدی رازی نو سمی انہیں بیزان لپا جنت کی نال کری دکہ یو سبحان اللہ جنت کی انہ زمان خبر ہے نا مورے دا حضور مبارک خبر ہے دا جنت کی نو دا بدونا دا دعاوی والا بدونا انہیں نی نال کری زان لدا زخیرو چھ ددان لپا جنت کی کمی انہیں نال کری کے خیری تاسو خفکی گئے ما تاسو دانا نال کی خانا اصلا جتا جوئے کہ دو دا ما خیلی کارونداو کا مونگ ندا کردی دا خود تاسو کاروندی تا زکر دا کوم چی زان برابر کشی دا ہونی مونگم نال کو سبحان اللہ بویو کنا اللہ دا حضور بین نصیب کا آدم علیہ السلام مبارکی شیوری دلو بی بی آمین مبارک ہوئی پدوی مشببانی بیاود شما چی امکت شیش علیہ السلام وینما و تویسو کی شیش علیہ السلامی ما سلاران علیہ استاپ حمل بانی اور بچی دے آخر الزمان پیغمبر دے چی پیدا شی جامع والا محمد الرسول اللہ کی دا پدری مشببانی نوح علیہ السلام گورما پدری مشببانی سلور مشببانی ابراہیم علیہ السلام گورما پبل مشببانی اسماعیل علیہ السلام گورما اے گلنو تمام پیغمبران راتا نمبر پا نمبر بانی اللہ خود اللہ غلی خود اللہ اے بی بی آمینی مبارکی آدم علیہ السلام موینا حسن و جمال موینا دا نوح علیہ السلام حسن و جمال وینا اے دا نوح علیہ السلام حسن و جمال وینا دا تمام پیغمبرانو مخون مبارک وینا خوچستا حمل مبارکی نکم بچی دنیا ترا روان دے ستاگی گی لکم بچی را روان دے بیاد دغا مختمہ شمو کا انصاب بتابان شلو انصاب تو کا چی بیاو گورا چی حسن پکے دا چا مزیدار دے بیاو گورا چی سوک پکے خیستہ دے زکوتا اللہ جل جلالہ دا پیغمبران مبارکان خول کرنا زار دا حضور پاک مبارک دا مدینی منوری دا جانان دا شان مبارکان شما حضور صلاة والسلام دا مدینی منوری جانان اللہ دا سے شان او دا سے کمال ورکڑی دی جی خودے خودے دا نبی صلی اللہ علیہ وسلم استاذ دا امین نورم زیادہ کی لگ دڑد اخلاصا لگ دڑد اخلاصا دی امین کے دیر چل لے دون چل لے چی بسے
بس دغه مینه راځي او تاسو په درنه کې جمع کیږي چې زړه ته امین وای نو پامین ولګ نورم زور ورکوي چې څنګه اډی له زور ورکه نورم په کې جمع کیږي او نورم جمع کیږي الله دې په کې نورم سیوا کوي آمین بی بی آمینہ مبارک فرمائی دا سنازنین بچی دی شمال اللہ جل جلالو راکولو بابا جان مبارکی دا پیدائش ندو میاشت مخ کی وفات شو عبداللہ سے مبارک وفات شو حضور مبارک چکل پیدا کی دا تو دا مدینی جانان یتیم بچی دی یتیم پا یتیمے بے بے رستو خبری کو خو پلار مبارکی وفات دے ناشنا امتحان دے ناشنا پلار مبارکی وفات شو صاحب در روح البیان ذکر کھڑی دی 550 سڑا زڑوانی حضوری پا مبارک برستو پیدا کی داغت پیدائشنا 550 سڑا زڑوانی او واقع پیخی واقع سشیدہ واقع دادا چپ یمن کی د یمن گورنر ابرہا نامیدا اغیو کلیس جوڑ کلا گرجے جوڑ کلا چھ خلق بد بیت اللہ شریف زیبان زمادی کلیسیو گرجی ترازی خویونر مسلمان دی افضل الجہادی کلمت حق اند سلطان الجائر افضل جہاد دادی چی دیو جابر بادشاہ پا حق کی حق کلموی داغ پڑوان لے دی دوران کی اونر مسلمان دی پدغ کلیسا کی پدغ گرج کی وطتشیا ڈکو دسماتیو کا بید بیئیو کڑلا بیزتی داغ دا کلیسیو کلا دی مسیوان استلو شپیت زر لخکری را روان کلو چاور توی و ابرحاس کی ورزما دا اللہ بیت اللہ شریف رانوما خانقاب مبارک روانوما مسجد حرام مبارک روانوما ایک گلنورا روان دی چکم وخیر و رسید دا عرفات دا گرنے ندی خوا مزدلفی مبارک ندی خوا پدی مسکیو مقام دے اغیتا وادی محصر ہوئے وادی محصر انچی خپلا کم وقت کی وقوف عرفاتو کا تیاروا چی الترو رسید خلق منڈے کی دا سے خوڑ گندے رات حالکہ میں دا کسان منڈے ولے ہوئی یو صاحب ہوئی مولانا صاحب دا وادی محصر وی داغ ابرحابانی چه خودے کانی ورولی دی زین خلق تختی چی اسے نا پا موچا تا خودے کانی رو نوارے دلتا اللہ غصی غشتی وادی محصر ترو رسید اللہ چه دغا مقام ترو رسید پلار کی لٹ مار شورو کرلو دا عبدالمطلب سے بھی سلیات وسو خان نیولی فوجان لگی شیو عبدالمطلب سے ورپسی دغا مقام ترالو ابرحاوت دخال لے سنگرال لے و ابرحا ستا فوجان لگی شیوی دی زماد و سوایا سلو خانی نیولی دی دو خانو پس راغ لے ما تنزی خندیو کا تنزی خندیو کا اللہ نے مدد تنزی خندان نہ بچی استحضاء ہوندیو کا ٹوکیو کا ابرحا ورطوی و عبدالمطلب ما خوی تدار بویو ڈیلوی سرداری ماوی مانا جوڑ خانہ کا بخلا سے بیت اللہ شریف ران اخلا سے اغور توی وابرہا اغب بیت المطلب ندا اغب بیت اللہ دا دا اللہ کور و خان زمانی زدو خانو مالکی مالک قلو خان راکے او کعبت اللہ پیشا و اللہ پیشا اگر دا خودے کور دے خودے بے انتظام کی و توی ورکے و لک قلو خان ورک راگی اور روایت کی ویچی کوئی شبیر بانی ادری دلو دا کوئی شبیر نبی بیت اللہ شریف ترال دلو او اعلان کئی دعا کئی درخواست کئی اے قریش راشی دغلتا
وادی محصر تا ابرہا راغلی دے خانہ کعبہ روانی بیت اللہ شریف رانی دا اللہ کو روانی عبد المطلب سے مبارک شکل لا سنعونی ولا دعا کی یا اللہ ابرہا سنا کو روانی خدای دخبل در انتظام کا یا اللہ تمیربان شاہ کسان گنڈی ممکنی یا اللہ دخبل در ولکافی و شافی شاہ چه سوخی دعا کلا دا سمندر دا غاڑینا دا سمندر دا غاڑینا اللہ جل جلالہ ابابیل مزیدار مرغیر آوال زولی ابابیل مرغی اللہ پاک راوال زولے شبابیل مرغی رالے علماء کرام وی شدا دا تو تکر کی یا دا خپیرکا ام پا دی شکل باننوی ام دقا سے مرغی ابابیل اوے بعضی مفسرین ابن کثیر مبارک ذکر کردی دی پخلقیم یو پنجکیم یو بمنی ولی دی پخلقیم یو بمنی ولی دی پبل پنجکیم بل بمنی ولی دی او طاقت سمر دی ما اس یو کتاب کہتے دا مسئول دانا بعضی کتابوں ذکر کردی دی مفسرینو دنس کو دانا دنس کو یا دا باجری دا دانا دا باجرا دا باجری دانا چی دا دو بمو پا ہر بم بانے دا ہر کافر نامہ دا پاسا لکھے دری بمونا با ہر ابابیل مرغیزان سر روڑا ماتا گونے جی خلین بم برا پریوتا پا بل چانا چه دا چانو پی لکلے و پا دا سر با لگید اگر چه پا کمتی سورو پا غتی بم ورطلو او بیاد دا سید اللہ بم نو لان دی اوہم ازمکی تحت سرا پوری با لارو دا اوہم ازمکی پوری بے رفتارو دا اللہ دا غیظ و غضب ندیم اللہ ٹول بچو ساتھی لگ دڑ دا خلاص خدای دی منگو تا ٹول دا اللہ دا غیظ و غضب نہ بچو ساتھی اے فوجان مردار ہاتھیان مردار ابرہا چوکت یک دمی یمن تا منڈی ہوئی یو ابابیل مرغے ور پسیدہ چھے اے دا اللہ دشمنا تا خویز بیت اللہ شریف رانو ما کعبہ مبارک اروانو ما زیکم خواہ بدا یو مرغے ور پسیدہ لارکی چھ خلق مخیل رازی ابرہا پوش سشو دا اللہ خانہ کعبہ دی روانا کا کدی پاتی کا ورطوی را پتہ نلگی دا سے مرغے راغلی وی پا بخو کا کیم بمونو پا پنجو کیم بمونو برن بیرا غلزول دا فوجین بوتا دا اتین بوتا زمکا کی بیلار جوڑولا آغا ورطوی چی یتا خداوہ کڑی وکنا چیزو دا خودے کعبر وانوم کنا بیت اللہ شریف رانوما تا دا خودے مقابلی تراؤتے وے نو دی ورطا سوائی ما تو گورے جی یلوی پی نشما او ٹول فوجان میں مردار شو ہاتیان مردار پراتدیزتی لکلی تا علماء کرام وی چی دی کل یمن تراو رسید دا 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 نیمه وخه دا دی سر نواله دی خپو پوری نیمه وخه دا یری نسخا شوی سخا دا نیمه وخه سخا شوی او بیا کس و توی چی دا بسنگ مرغی مخامخ و تناستا دا یو سنگریزا و سردا دی و توی دا مخامخ مرغی چی دا دا من ناگا ناگی اگا دانا اگا بم پیرو گرزو ابراہیم پدا سر باندیو ویشتا قرآن کریم کی اللہ اعلان کی علم تر کیف فعل ربک بی اصحاب الفیل آیت نگوری چھ اللہ سما ملو کا دا خاوندان و دا ہاتیان و سرا ستارب کم ما ملو کا دا ہاتیان و دا خاوندان و سرا شہیرات لو دا خودے پکور بانے گوئے کی حملہ کولا وگیوی چھ دا اللہ کور وانو ما خانہ کعبر وانو ما اے اللہ پاک دا جابر بادشاہ ابرہا نیستو نابود کا علماء کرام وجہ بیانی چھ دا دشمن ابرہا ولی اللہ غار ویدایو سبق دی چه خبردار گوری دا کعبی دشمن تباکو ما زما دا مدینی جانان دا خپل مور مبارک غیگی لرا روان دی
ولکه چې چا د توهین وکړ داسې به یې تباه کړم لکه څنګه چې مې ابرهه تباه کړ داسې به نیست او نابود کما څنګه چې مې ابرهه نیست او نابود کړ نو ما ته ګورئ جی الله جل جلاله د پیغمبر پاک د امام الانبیاء د محمد مصطفی ټول وای صلی الله علیه و علی آله و صحابه وسلم مبارک د پیدائش نا مخکی 55 باندې ورځ مخکی ابرهه الله نیست او نابود کړ بی بی آمینہ مبارکم عبداللہ سے پس خفاوا عبد المطلب سے بم خفاو او دا عبداللہ سے والدہ محترم ہم دیر خفاوا بی بی آمینی تا چی بے کتنو کتی بے وطنش ذکر چی اگیوی چی کاخ چی ننم دا بچی جوندیوی عبداللہ سے بی بی آمینی تا بے نشو کتے وقت تیری دو سرا عبد المطلب سے بھی اوزل راغ بی بی خپلی بی بی توی بی بی دی خوراشا